گوادر بلوچستان یک کوہنو قدیم شہری ادا پانزومی کرنا بگردہ نوزدومی کرنے نشانی دست کپاں کہ ای گوادر کوہنے دو ربیدگاں پدر کنا گوادر کیا یہ لفظی معنی گواتے در بزان کے گواتے دروازگ کوہ باطل دامنا ای شہر نہ یوکا گوستا بیپاریو کاروباری بنجل بھتگ بلکہ بستو یکمی کرنا گوادر سینٹرل ایشیا دروازگ ہم گوشک بھی بلوچستان ای تیاب دپی شہر 1892 بگرداں 1950 دا سلطنت عمان باہر بھتگ 1950 پاکستان سرکارا گوادر چا سلطنت عمانا 6 لکھ پاؤنڈا بہا زڑ نو ای شہر پاکستان یک حاسم بندرگاہ بوگے سببا سرجمین دگنیا نامداریں گوادر چشک گوستا سلطنت عمان باہر بھتگ ہمیں واسطہ گوادرا اما دور نشانی دست کپاں شہر نیاما استیں عمانی میوزیم کے اشارہ گوستا عمانی سرکار گرانٹا چے مرمت کو تگت ایک کوہنو قدیم کلاتا عمان دور ساز و سامان استا اے وحدہ اما عمانی میوزیم محکمہ آثار قدیمہ و ثقافت دستے چیرائیں گوادرہ شانزومی کرنے کوہنو قدیم نشانی کوہ باطل سرا استا کوہ باطل سرا پرتگالیانی غار دروشم مورچہ بے دلگوشی آما چند کیا یہ ذکر کلمتا عمل جیند و پرتگالیانی نیاما بتگیں جنگا چی رسید وعدے کے 12ویں کرنا برطانوی دور جوڑ کتگیں ماڑی استا اے کوہنی نشانیاں چی انگریز دورہ جوڑ بتگیں ٹیلی گراف نظام و گوادر ڈاکانہ بلڈنگ نشانی تنینگا ہم استا پٹو پولے ردا انگریزاں اولی رندہ 1866 گوادر دمگ گوں کراچی ٹیلی گرافا امگرنچ کت و 1894 انگریزاں گوادرہ اولی رندہ ڈاکانہ پچ کت 7 سالان چے گیش ایک کوہنی نشانی نا دلگوشی آما چند گوادر شاہی بازار کے اشیے بابتا گوشک بیت کے ایچا گوادر پاکستان باہر جوڑ بوگا چی ساری جوڑ بتگ شاہی بازار دکان کوہنو قدیم نشانیاں پرچہ کے ای دورس دار و تحتگا چی جوڑ کنک بتگن تنینگا ادا چیزیں دکان وتی اصل دروشما گندگ بند بلے گیشتر دکان پرشتہ گو الاسام اندی مردمانی گوشگند کے شاہی بازار گوادر اولی نیادی بتگ اے دکانا چارگا چے رند اندازک جنک بیت کے گوستا ادھے مردم دو ربیدگے بابتا چنچو مہر و محکم بتگن انچو گوشک بیت کے گوستا گوادر بیپار اسماعیلیہ فرقہ دستان بتگ مرچی ہم گوادرہ اے فرقہ مردم استا شاہی بازار دومی دمکا استیں اسماعیلیانی کوہنو قدیم عبادت جائن کے 118 سال کوہنن گوادر تار آفس آثار قدیمہ باہرے بلے انچش پدر بھی کہ ای کوہنو قدیمی ماڑی کجامم وحدہ ڈورت او کپت کتکند محکمہ آثار قدیمہ نادلگوشی دیگے سببا گوادر گیشتر تاریخی او کوہنے ماڑیانی است بوگ سوالیہ نشانی ای راج دفتری میراث کجامم وحدہ پرشتو نیست بود کنا اسماعیلیہ فرقہ رہائشی کالونیہ استیں عمان دور کلات ہم کوہنو قدیمی نشانیاں پدر کان کہ ای وحدہ پرشتو پروش آما چند راج دفتری ماڑی او جا راج دو ربیدگے آسے میراساں دگنیائے دیم روی کنو کے راج وتی کوہنے راج دفتری او ربیدگی نشانیاں نہ ایوکا دلگوش کنا بلکہ آوتی راج دفتری میراساں رکھے نا وحدے کے گوادرہ آثار قدیمہ نادلگوشی دیگے سببا راجی ای میراث کنڈرات جوڑ بود کنا تاریخ زاند گوشن کے کجام ہم دمگے ارزشتے برجا دارگے واسطہ آودے کوہن او راجی میراث رکینگ او چارگو دلگوشی کنگ علمین اگاں گوادرہ کوہنے او راجی میراث رکینگ مواں گڑا چیزیں دیکا رند آگارو بیگوا بند او آوکین پدریچ آیاں چے نابلد بیت گوادرہ استیں او کوہنے راج دفتری ماڑی او میراساں اے وحدہ رکینگ واسطہ آثار قدیمہ نمگا چی ایچ وڑیں گامگیج زورگ نبوگائن اے درگتا امی ترس پدر کنک بوگائن کہ آوکین چیزیں سالاں اے راج دفتری میراث گارو بیگوا بند اشیا چی گوادر کوہنے او قدیمی نشانی الاس بند RB بلوچ مراکش بولان FM 101 کراچی